السلام عليكم تلاميذ السنة الأولى متوسط، أتمنى أن تكونوا بخير. نواصل في شرح كتابكم الكتاب المدرسي للغة الفرنسية سنة أولى متوسط، اليوم مع الصفحة 14. قبل أن نبدأ لا تنسوا الإعجاب بالفيديو، الاشتراك في القناة وتفعيل الجرس ليصلكم كل جديد. لنبدأ على بركة الله. Je comprends mon texte. أفهم نصي. Des gestes simples pour une bonne هيجين كوربوريل، إجراءات بسيطة من أجل نظافة جسدية جيدة. لو تيكست à la maison et à l'école les adultes te parlent régulièrement de l'importance d'avoir les mains propres. Pourquoi le lavage des mains est-il si important؟ في المنزل وفي المدرسة، على ميزون، على ليكول، ليزادولت، نقصد بها البالغين معنتها الكبار، يحدثونك بصفة منتظمة عن أهمية دو لامبوغتونس، عن أهمية دافواغ لي مان بروبر، عن أهمية نظافة الأيدي. بوركوا لو لافاج دي مان إيتيل سي امبوغتون، قالك لماذا غسل الأيدي هو مهم. لو لافاج دي مان consiste à se débarrasser des saletés. غسل الأيادي يتوقف على débarrasser des saletés، على التخلص من الأوساخ. des matières grasses ومواد دهنية et des microbes وميكروبات qui passent facilement d'une personne à une autre، التي تمر بسهولة من شخص إلى آخر. De la même manière, بنفس الطريقة، il passe d'un objet à une personne، وتمر من شيء إلى شخص. Se laver les mains، غسل الأيادي، se couvrir la bouche et le nez، نغطي الفم والأنف، quand on tousse ou quand on éternue، nous permet donc d'éviter d'être malade et de rendre les autres malades. واش معناتها نغطي الفم والانف عندما نسعل او نعطس. On tousse ou quand on éternue. Nous permet donc d'éviter نسمح بتجنب المرض وجعل الاخرين مرضى. En effet, le toussoutement et l'éternuement peuvent transmettre des maladies graves. في الواقع السعال والعطاس يمكن أن ينقل أمراض خطيرة. إذا كان هذا النص، نواصل باردون، هذا الجزء شرحناه في الصفحة، ديجا كنا شارحينه الصفحة 12، شرحناه مع بعض. سي لو شيرشور فرونسي لويس باستور qui nous a le plus appris à nous protéger des microbes. Alors, il n'a le باحث الفرنسي لويس باستور qui هو الذي علمنا كيف نحمي انفسنا من الميكروبات. عندنا la source، المصدر، d'après l'hygiène des enfants en question، brochure sur la santé 2012. Je vérifie mon compréhension du texte. أتحقق من فهمي للنص. عندنا أسئلة نجاوبو عليهم مع بعض. عندنا لا بروميير كيسيون، قالك كيل إي لا فراز كي سو رابورت على لا ديفينيسيون دو لافاج دي مان، قالك ما هي الجملة التي تبين تعريف غسل الأيادي. نذهب إلى النص. عندنا النص، le lavage des mains consiste à se débarrasser des saletés, des matières grasses et des microbes qui passent facilement d'une personne à une autre. هذه لا فراس اللي تعرفنا في تعرف تعطينا تعريف لغسل الايادي، la définition du lavage des mains. Donc تكتبوا هاد لا فراس، من لو لافاج حتى à une autre. تلعن البوان هادي. دوزيام كيسيون،
que risquent les personnes qui n'ont pas une bonne hygiène des mains. الأشخاص اللي ليس لديهم نظافة جيدة للأيادى ماذا يترتب على ذلك؟ نجيب. Donc je réponds. Ces personnes risquent de tomber malades et de rendre les autres malades. هذا الأشخاص ينجر عن عدم غسل الأيادى يصبحون مرضى و يجعلون الآخرين مرضى كذلك. هذه هي لا ريبونس. Troisième question. Que faut-il faire pour éviter de rendre les autres malades? ماذا يجب أن نفعل لتجنب الجعل لنتجنب جعل الآخرين مرضى؟ نروح للنص. عليك الإجابة. Alors, se laver les mains, se couvrir la bouche et le nez quand on tousse ou quand on éternue nous permet donc d'éviter d'être malade et de rendre les autres malades. Donc, il faut se laver les mains, se couvrir la bouche et le nez quand on tousse ou quand on éternue. يجب غسل الأيادي تغطية الفم والأنف عندما نسعل أو نعطس لنتجنب جعل الآخرين مرضى. Question numéro 4. Dans le tableau suivant, coche la case qui convient. في الجدول الآتي اشطب على الخانة المناسبة. عندنا la phrase de questionnement, la phrase d'explication et la phrase de conclusion. عندنا la première partie, la deuxième partie et la troisième partie. عندنا la phrase de questionnement. شو معناتها الجزء الذي يحتوي على جملة استفهامية عبارة عن سؤال. أوليك قال لك à la maison et à l'école les adultes parlent régulièrement de l'importance d'avoir les mains propres. Pourquoi le lavage des mains est-il si important? هنايا راهي كاينة علامة استفهام. Point d'interrogation. Donc, عندنا la première partie. La phrase de question. La phrase d'explication. La deuxième partie. الجزء الثاني. هنا راه يشرح لنا جمل. تشرح لنا تشرح أهمية غسل الأيادي دوزيام بارتي. هايليك هذه لا دوزيام بارتي. بقاتنا لا تخوازيام بارتي سي لو شيرشور فرونسي لويس باستور كي نو ا لو بلو ابري ا نو بروتيجي دي ميكروب. هذه La phrase de conclusion, donc c'est la troisième partie. وصلنا أعزائي التلاميذ نهاية الفيديو نتاعنا. إن شاء الله تكونوا تبعتوا معايا خطوة بخطوة. قرأوا النص بيان، قرأوه مليح. المرة القادمة نشرحوا صفحة 15 متعلقة بالصفحة 14، نجاوبوا على الأسئلة. إلى ذلكم الحين أترككم في رعاية الله وحفظه. مع السلامة.